ٻڌل ڳالهه ٻڌ، مون کي سوالن جا جواب ڏي. ڪهڙن سوالن جا توکي جواب گهرجن؟ مون کي صرف اهو ٻڌاء ته تون زال ڪنهن جي آهين؟ اوهيو، هاڻي مون داڦيندو. ٻڌي ٿي مومل، ڇا ٿي چوي؟ ادا ليما، تنهنجي زال آهي، ٻيو ڪنهن جي زال آ؟ پر مون کي ته شڪ ٿو ٿئي. ڪهڙو شڪ مئا؟ جي منهنجي زال آهين ته جڏهن مان گهر اچان ٿو ڏنڀڻ شروع ٿي ڪرين، جڏهن سالو گهر ۾ ٿو اچي ته هن سان ڏاڍيون قرب جون ڪچهريون پئي ٿي ڪرين ۽ ڏند پئي ٿي ڪڍين. ها ها پوء ٻڌاء ته مان ڇا سمجهان ته تون ڪنهن جي زال آهين؟ جيڪڏهن اها ٿاپ ڪندي ته ظاهري ڳالهه آ ادي تو مان بيزار ته ٿيندي نه. هي نڀاڳي مون سان راضي ڪڏهن ها جو تون بيزار جي ڳالهه ٿي ڪرين؟ جڏهن کان مان هتي پرڻجي هن کي وٺي آيو آهيان سک جو ساهه مون نه کنيو آهي، سک جو ساهه. رت جا ڳوڙها ته مئا تون مون کي روئاريا آهن، اڃا منهنجي مٿان ٿو الزام هڻين. وڏي بلا هين بچل، ڪڏهن به مان توسان پهچي ڪونه سگهندس، تون ٽرين وانگر تيز پئي ٿي ڀڄين جيئن لاهور واري ٽرين آ. تو مئا مون سان گڏ منهنجي نياڻيء جي به زندگي برباد ڪري ڇڏي، نڀاڳا! پوء به چئين ٿو ته ڏوهه منهنجو آ، مالڪ مارئي توکي پوء حساب وٺندي. پٽ مون کي رن پٽ، جڏهن مان مرندس نه پوء جيڪي تون سکيا ٽڪر کائيندين نه، اهي به دنيا ڏسندي، دنيا. ادي، تون ادا ليمي سان مٿو هڻندينء ته اهو ڇتو ته ٿيندو نه، ان کان سٺو آهي ته تون چپ ڪري ويهي رهه. مومل، مان ڳالهايان يا نه ڳالهايان، انهيء موئي جون رڙيون پيون هلنديون. هاڻي تو چيو آهي نه ته مان ماٺ ٿي ڪيان. پوء به ڏسجانء ته ڪيتريون رڙيون ٿو ڪري. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.